تمام دوستوں کی محبت کہ اتنی محبت دے رہے ہیں، اور پروگرام میں آج کے کشمیر کے حوالے سے جو مشاعرہ مون اسٹار ریڈیو کے ذریعے سماعت فرمایا جا رہا ہے، تو اس میں شامل ہونا چاہیے۔ کوئی آواز اب اٹھائے کہ، کوئی آواز اب اٹھائے کہ کشمیر جل رہا ہے، کوئی انصاف اب دلائے کہ کشمیر جل رہا ہے۔ اور آپ کا تعلق جی پاکستان سے، اور پاکستان کا خوبصورت شہر لیہ سے آپ کا تعلق ہے۔ بہت خوبصورت لب و لہجے کے شاعر شمشاد سرائی، آپ سے مخاطب ہوں کہ آپ آئیے اور اپنا کلام پیش کیجیے۔ شمشاد سرائی۔ کشمیر دے حوالے نال ہک میݙی معروف نظم۔ اکھ بھال کے وت توں ݙیکھ تاں سہی، کشمیر دے وچ کیا تھیندا پئے۔ اکھ بھال کے وت توں ݙیکھ تاں سہی، کشمیر دے وچ کیا تھیندا پئے۔ ماء پیو دے سامݨے پتر اوندا وت گولیاں نال چٹیندا پئے۔ اے غیرت مند کجھ سوچ تاں سہی، ہر بھیݨ دا ݙاج لٹیندا پئے۔ کشمیر شریر دے ہتھ وچ ہے، ہمشیر دا ویر کوہیندا پئے۔ اقوام دا ٹھیکیدار جو ہے، توں نیت اپݨی صاف تاں کر۔ کشمیر تے ظلم جو تھیندا پئے، کجھ سوچ سمجھ انصاف تاں کر۔ مسدس ہے کہ پھلاں دی جھا تے ماس دی بو کشمیر دے وقت پئے ڈھلدے ہن۔ شمشاد، چنار، صنوبر تے اے دیر درخت پئے جلدے ہن۔ بارود دی بو ہے ہر پاسوں، پئے گولے ظلم دے چلدے ہن۔ شمشاد، چنار، صنوبر تے اے دیر درخت پئے جلدے ہن۔ توں حوصلہ ݙیکھ جوانیں دا، پئے سینہ تاݨ نکلدے ہن۔ ہر سجھ اُت خون شہیدیں دا، لا رخ تے روز نکلدا ہے۔ ہر شام سجھ وت لاہندیں ہوئیں رنگ خون دا گھن کے ڈھلدا ہے۔ تے توں کہیں کوں اتھ جھلیندا نئیں، کشمیر محاذ سݙیندا پئی۔ کن کھول کے جے توں سݨ سڳدیں، کشمیر آواز مریندا پئی۔ شہید تھیسیں توں دین تے اُت، قرآن اے راز ݙسیندا پئی۔ اے مورچہ منبر چھوڑ کے ٹر، اسلام آواز مریندا پئی۔ اسلام دے ناں تے ٻہوں مروائی، اے شوق پراݨے تھی ڳئے نی۔ اسلام دا ڈھونگ نہ چلسی ہݨ، اے لوک سیاݨے تھی ڳئے نی۔ تے اسلام تے کیا کجھ خرچ تھئے، کربل وچ پاک شبیر توں پچھ۔ جیڑھی نال بھرا بھائیوال رہی، اوں درد بھری ہمشیر توں پچھ۔ کیا قیمت ہے آزادی دی، بوسنیا تے کشمیر توں پچھ۔ تیکوں مفت اچ ملک ݙہیجا ہے، توں دل دماغ ضمیر توں پچھ۔ تے جیڑھا سارے فرق مٹا چھوڑے، ایں ظلم ایں ملک دے وچ او فرق تاں بھیڄ۔ شمشاد دی کوک توں سݨ مولا، کوئی وانگ خمینی مر تاں بھیڄ۔ واہ واہ، کیا کہنے، بہت خوبصورت، بہت خوبصورت۔ شمشاد سرائی، آپ کا بہت شکریہ، بہت خوبصورت کلام پیش کیا۔